ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 2-ئاينىڭ 2-كۈنى. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ھازىر روسىيەدە بۈگۈنكى خەۋەردە 500 مىڭ كىشىلىك قوشۇن توپلىغان ئىمىش. ئالدىمىزدا چوڭ ھەرىكەت قوللىنارمىش. بۇنى ئۆز جايىدا كۆرەيلى. ئەمدى ئاندىن ئىككىنچى ۋەزىيىتىمىز، سىلەرگە بەلگىلىك دەپ كېلىۋاتىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇشۇ ھەپتىنىڭ ئاخىرىدىن باشلاپ جۇڭگوغا زىيارەتنى باشلايدۇ، ۋەتەنداش. شۇ ئەسنادا ئارىلىقتا سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ماقالە ئېلان قىلىپ، جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ ئېلىشىشنىڭ خاراكتېرىنى بېكىتىپتۇ، ۋەتەنداش. سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دەپتىكى، جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى زىددىيەت تۈزۈم خاراكتېرلىك زىددىيەت. يەنى ئىجتىمائىي، سىياسىي تۈزۈم خاراكتېرلىك زىددىيەت. ئۇنىڭ بىلەن ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى زىددىيەت، يەنى ئىدېئولوگىيە فورمۇلىلىرى ئوتتۇرىسىدىكى زىددىيەت. يەنى ئىدېئولوگىيەلىك زىددىيەت. ناھايىتى ئىخچام، ناھايىتى ئېنىق، ناھايىتى دەل ئۇقۇم بىلەن تەبىر بېرىپتۇ، ۋەتەنداش. بۈگۈن بۇنى ھازىر ئۇچراتتىم، ئەتىگىچە كۆرۈشتۈرىمەن سىلەر بىلەن. ئەمدى بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، تۈنۈگۈن تۆت پارچە لېكسىيە سۆزلىگەنتىم، شۇنداق زۆرۈرىيەت بار ئىدى. ئىككىسى چىقىپ، ئىككىسى چىقماي قالدى. مېنىڭ كامېرام قالتىس ئىشلەيدىغان كامېرا دېڭە. بۈگۈن بىرنى تېپىۋالدىم، ھازىر يوللىۋەتتىم. تۈنۈگۈن ئەڭ مۇھىم لېكسىيەم دەپ قارىغان لېكسىيەم قېپ قاپتۇ. بۈگۈن شۇنى سىلەرگە سۆزلەيمەن، ۋەتەنداش. سۆزلەشتىن ئاۋۋال، مەسىلەن، ئېيتىمەنكى، مۇشۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئامېرىكىدا كۆتۈرۈلگەندىن بېرىكى، ياكى ئۇنىڭدىن كېيىنكىمۇ دەيلى، كۆتۈرۈلگەن دېسەك، بۇ تارىخ بەك ئۇزۇن. 1914-يىلدىكى ئامېرىكىنىڭ مەرھۇم پىرېزىدېنتى ۋىلسونغا بېرىپ يېتىدۇ. 67 قېتىم گۇۋاھلىق بېرىشكە جۇڭگودا كىشىلىك ھوقۇق توغرىسىدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىغا رىياسەتچىلىك قىلغان ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت يېڭىدىن تەيىنلەنگەن ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەرىپىدىن دۆلەت مەجلىسى ۋە مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى بولۇپ تەيىنلەندى. تەبرىكلەيمىز. كرىس سمىت ئۇيغۇرلارنىڭ دوستى. كرىس سمىت پۈتۈن دۇنيادا كىشىلىك ھوقۇقى دەپسەندە قىلىنىۋاتقان خەلقلەرنىڭ دوستى. بولۇپمۇ جۇڭگودا كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە مەيلى تىبەت، مەيلى خوڭكوڭ، مەيلى ئۇيغۇرىستان توغرىسىدا ماقۇللانغان قارار لايىھەلەر، قانۇن لايىھەلەر، ئورۇنلاشتۇرۇلغان گۇۋاھلىق بېرىش يىغىنلىرىنىڭ ھەممىسى كرىس سمىتنىڭ قولىدىن چىقتى. بىز بۈگۈن بۇ ئەربابنىڭ جۇڭگو كومىتېتى، يەنى دۆلەت مەجلىسىدە مەمۇرىيلەر جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى بولۇپ تەيىنلەنگەنلىكىنى تەبرىكلەيمىز. شۇ مۇناسىۋەت بىلەن شۇ تەيىنلەنگەندىن كېيىنلا، ھازىر 2023-يىلغا قارىتا دېسەكمۇ بولىدۇ، بىرىنچى بولۇپ، ئۇيغۇرلار مەسىلىسى، ئۇيغۇر دېگەن ئىسىمنىڭ تىلغا ئېلىنىشى، يەنى كرىس سمىت ئەپەندى بىلەن باشلاندى، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگوغا نورمال سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرماقچى بولدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى يېڭى تەيىنلەنگەن رەئىس، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى كرىس سمىت 1-ئاينىڭ 31-كۈنى يەنە بىر نەپەر دۆلەت مەجلىسى ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى تام تېپپېنى بىلەن بىرلىكتە 2023-يىللىق سودا مۇناسىۋەتلىرى قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇپ، بۇ قانۇن لايىھەدە جۇڭگوغا بېرىلگەن ئەبەدىي نورمال سودىدا ئېتىبار بېرىشنى ئەمەلدىن قالدۇرۇش تەلەپ قىلىندى. بۇ ئارقىلىق دېيىلدى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرىگە قاراتقان ۋەھشىيانە باستۇرۇش، كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ۋە داۋاملاشتۇرۇۋاتقان ئىرق يوقىتىش سىياسىتىگە جاۋاب قايتۇرۇشنى تاقابىل تۇرۇشنى مەقسەت قىلدى. رەھمەت، رەئىس كرىس سمىت ئەپەندى. رەھمەت، ئۇيغۇرنىڭ دوستى كرىس سمىت ئەپەندى. مۇشۇ ئۇقۇمنى بەك چىرايلىق ئاپسىز. مۇشۇ سىياسىي ئاتالغۇنى، ئاتالغۇ دەيلى بۇندىن كېيىن ئەمدى. ناھايىتى چىرايلىق ئاپسىز. رەھمەت سىزگە، كرىس سمىت ئەپەندى. يەنە تەكرارلايمەن، ئاڭلىۋېتىڭ، ۋەتەندىشىم. بۇ ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرىگە ۋە باشقا ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرىگە قاراتقان ۋەھشىيانە باستۇرۇش، كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ۋە داۋاملاشتۇرۇۋاتقان ئىرق يوقىتىش سىياسىتىگە جاۋاب قايتۇرۇشنى تاقابىل تۇرۇشنى مەقسەت قىلدى. ئۆتكەن جۈمە كۈنى سېناتور تام كاتون، سېناتور رېك سكوت، سېناتور تەد باۋدېن، سېناتور جې دى ۋېنسى قاتارلىق سېناتورلار كېڭەش پالاتاسىدا ئوخشاش قانۇن لايىھە ئوتتۇرىغا قويغان. ئاۋام پالاتا ئەزاسى ۋە رەئىس كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: سابىق پىرېزىدېنت كلىنتون 1994-يىلى جۇڭگو بىلەن بولىدىغان سودىنى كىشىلىك ھوقۇقتىن ئايرىۋەتكەن كۈندىن باشلاپ، جۇڭگو كومپارتىيەسى تەرەققىي قىلىپ، ئىنتايىن زور ئىقتىساد گەۋدىسىگە ئايلاندى. ئامېرىكىنىڭ ئەمگەك پۇرسىتىدىن ھايان ئالدى ۋە ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاپ كېتىپ، كىشىلەرنى سەسكەندۈرىدىغان، چۆچۈتىدىغان، كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش قىلمىشلىرىغا ھەرقانداق بەدەل تۆلىمىدى. رەئىس كرىس سمىت دۆلەت مەجلىسىدە چاقىرىلغان جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدا ئېچىلغان 76 قېتىملىق گۇۋاھلىق بېرىش يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى. مەن يەنە 67 دەپتىمەن، كەچۈرۈڭلار. 76 قېتىملىق گۇۋاھلىق بېرىش يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى. كرىس سمىت يېقىندا ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەرىپىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىيلار جۇڭگو كومىتېتىغا رەئىس قىلىپ تەيىنلەندى. ئاۋام پالاتا ئەزاسى تام تەپپىنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى ئىرقىي قىرغىنچىلىق ۋە قۇللار ئەمگىكىنى ئامېرىكا تاشقى سودىسىنىڭ ئەبەدىي ۋە نورمال بىر قىسمىغا ئايلاندۇرماسلىقى لازىم. ئېغىر جۈملە جۇمۇ، مانا دىققەت مۇشۇ يەردە، ۋەتەنداشلار. ھازىر ۋاقىت توشتى. ئومۇميۈزلۈك مەۋجۇت بولۇپ تۇرغان كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش ھەرىكەتلىرىگە سەل قاراشنى توختىتىشىمىز لازىم. ۋە بۇنداق كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشلارغا سەل قاراشنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ، يەنى جۇڭگونىڭ سودا كاپىتالىغا ئايلاندۇرۇۋېلىشىنى توختىتىپ، دۆلەت مەجلىسىنىڭ سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ھەر يىلى تەكشۈرۈشنى ئەسلىگە كەلتۈرۈشىمىز لازىم. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار.